پاد گرے۔ اچھا سر، ترا چے ہمیں جو، جی، تو بکواس مکاں۔ منسٹر مردمی ہے، پہ میں منی کنا حرکتے پہ میں خبر کننتی۔ سر، آ جو گپا کنگے، راست گپ کنگے، منسٹر و تو انی ہے نا؟ ساریا تو منسٹر نہ بیتگے۔ بابا، منا وتی ہلکے الحمدللہ ہوٹ پنڈگے ضرورت نہیں۔ گڑا؟ منا انچو ہوٹ رسی، منی مردم بازاں، ہلکے توکا وتی سیاداں۔ اچھا۔ بہترین، بہترین سر، بہترین منسٹر ہے۔ اچھا۔ ایشی میتگا الحمدللہ ایک روڈے پکا ہے نے۔ سوائے ایشی وتی گلی ہے۔ اور ایشی میتگے جو مردم ہستا نا، جی، جی۔ ہما چاتا چے آپ ورا، اودا کچک اور پشی، گوک اور گامیش بھی آپ ورنتے۔ سر، یہ ظلم نہیں؟ اور ایشی میتگا ہما اسکولاں، الحمدللہ اسکول شانا بنائینتا۔ جی، جی، جی۔ وتی کسگے واسطہ۔ واہ۔ اودا درو شانے شرے شرے گامیش، اشتر، گوک اشتاتگاں۔ سر، اے ما چی اشکنگیا سر؟ بچا سجن اچی ساری آ ہما چاتے توکا چو جانور آپ ورا۔ جی، جی۔ ما مردمانی واسطہ جو استے، اودا ہلگ جو استے، آپے پلانٹ جتا۔ جی، جی۔ ما شنا گشتا مہ ورے بلے ہلکے مردم جاہلاں۔ نہ، اگر اشانا شرے آپ بملی گڑا اے آپ چی ور؟ داتا نا، شرے آپ پہ سہولت بھی ما داتا، بابا تو وت نہ ورائیں۔ جی۔ نو پلانٹ جتا، کوکے تو ایر بکا، کوکے سئے نل بجاں۔ جی، جی۔ پشتا آپ نے، آٹی بکن، نلا چالو کن آپ نے، نلا چالو کن آپ نے، اشو سوتکا، گڑا ہمیں چاتے آپ میں اسے شر۔ نہ تو زانا منی ہلکے مردم ہے چی؟ سر، تئی ہلکا مردم نے، لیکن تئی صوبہ مردم ہے، تئی ملک مردم ہے۔ سر، ما چارتا میں شمے وشے ایک پروگرام ہے نا، آباز سندھ۔ جی، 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 آباز ما سندھ۔ اودا چارتا۔ اچھا۔ بالکل، مئی مراگش توکا۔ اے بابا دروگ بندگ اے، اودا جو گامیش مامیش بستگا، جی، جی۔ زمین ما گتا۔ اچھا۔ ساری اسکول بیتا، نی میں زمین نے۔ اچھا سر، اے گپ تو یک نیمگا، اے گپ تو بیاں رواں۔ انیگا اور بیتا سر، تو دیستا حال چی بیتا اور بیتا انیگا؟ ما دیستا، ہور شرے نا، ہور اللہ رحمتے۔ اچھا۔ سرا بھرپور طریقے ما محنت کتگی۔ چون محنت کتا؟ مطلب شما چمکائینتا، صاف کتا، چی بابا کتا؟ نالے صفائی کنائینتا۔ نالے تاکہ صفائی برساتی آپ جو کہتے نا، جی، جی۔ ہورے آپ جو کہتے، ہاں، ہاں۔ روانی سرا بروتے۔ روانی سرا کجا رو؟ غریبانی لوگا؟ غریبانی لوگا، ہاں تو بچار ہمینچو بجٹ ملتا ما یہ سرا کار کتگے نا۔ برساتی آپے واسطہ لائن بچتگاں اور اے پمپنگ اسٹیشن ء گونا جوائنٹ کتگاں اور پمپنگ اسٹیشن چالو بھی ہیں، گڑا آپ دیما روتے۔ بالکل۔ کراچی ء تقریباً 90% پمپنگ اسٹیشن شنا با کتگاں۔ ہیں؟ جی۔ سر، یہ جب پمپنگ اسٹیشن با بھی تو منا یہ بگو، یہ آپ چون رو؟ ما گوشاں یہ دروگ بندی۔ اچھا۔ اچیا غلط رپورٹ ملتا۔ اے سر، اے منا انچو لگی نا، بچار انی علاقہ توکا ظاہر ہیں، اشانا پریشانی بھی اے بزگ کیا گوشاں؟ تو منا اے بگو، اے کئی کرا رواں؟ گڑا میں کرا میاں تی نا۔ شمی کرا میاں، گڑا کئی کرا برواں؟ بابا انسپکٹر ہستاں، میں جمعدار ہستاں، میں ورکر ہستاں، انی کرا برواں تی۔ سر، اے تو رندے جواب ہے، اے رندے جواب ہے انسپکٹر جمعدار، لیکن گوشگے مطلب ہے شما منسٹر ہے، شما ذمہ دار ہے تا۔ شمئی بھی تو کوئی حق ہے نا۔ بچا ما بھرپور طریقے کار کت کنگا، ما ترا ہمیں گوشگ لوٹگا کہ جی۔ میں کرا مشینری ہستا۔ الحمدللہ تو برو ورکشاپ بچار۔ سر، شما درو ورکشاپ درو چیز خراب ہیں۔ ورکشاپ اگر یک نٹی وسبی گاڑی اشتاتا نا، جی، جی۔ اے لوٹا کہ اے کباڑی توکا با بی، بلے نٹے ما نہ جنے۔ ٹھیک ہے نا، شانے ہمیں روایت ہوتی قائم و دائم کتا، تو اکثر بچار اربوں روپے تو ہاسپٹل بچار یا تو اشانے ڈپارٹمنٹ ہمچو اشانے جو کے ایم سی یا ڈی ایم سی توکا جو ہمچو محکمہ کن، درو جگہ ہمیں پہ ہم کرپشن کنگے سر اشان۔ اچھا سر، انی یقین بکن، اشانے ہوتی کے ایم سی ہیڈ آفس ہے دیما اکا اکا آپ۔ اچھا، اشانا بگو شما لیٹ ہاؤس ء دکان پروشتاں۔ جی، جی۔ ہاں، نالہ اچکے پچکو۔ صحیح۔ ہاں، ہاں، نالہ وانچو پچے، ہر کس برزا چے کچرا دور دیگے۔ شما آئیے صفائی انگت کت نہ کتا۔ اور پدا اودن شما اودے غیر قانونی پارکنگ بنائینتا۔ آ روڈ شما چوڑا کنگے واسطہ دکان پروشتاں۔ نو شما انی دوئیں سائیڈ پارکنگ بنائینتا۔ آ تو روڈ، آ تو فائدہ نہیں نا ادا۔ اچھا، عوام ترا چے ہمیں جستی کہ انیگا جی اے جو اور گوست چون گوست، چون گوزگیں، شمی زندگی چون گوزگیں؟ اے کمو مارا بگو۔ تو انگریزاں نے کچک دیتگا؟ انگریزاں، آؤ۔ ہاں؟ ہاں۔ شٹے گورے چینا ہوٹل باقاعدہ سیٹے گنا جی، جی، جی۔ اور نشتگا۔ جی، جی، جی۔ اور تو ادے کچک دیتگا؟ بالکل، ادے بھی کچک دیتگا۔ وہدے تو نان ورگے انچو کہتے۔ اچھا، مطلب سر، ادا کچکے چے مثال ہے سر؟ ادا جو اے جو محکمہ سنبھالگے نا، جی، جی۔ اے وہ سمجھو امریکہ کچکا اور ما ہم کچکے۔ اچھا۔ ما لٹے چیرے۔ ما یقین کنے، مئے لوگ چچو آپ، مئے ہمسایگان لوگ آپ۔ ہاں۔ صحیح۔ نمازیان راہ نے۔ صحیح۔ جنین آدم کپتگاں، پاد پرشتگاں۔ صحیح۔ ہاں، اکا اکا آپے توکا، اے کجے انصاف ہے؟ بالکل، بالکل۔ شما اربوں روپیہ، کربوں روپیہ فنڈ زورگے۔ ہر سال تو بچار کراچی ہرچ کونے کدائی بیتے، صحیح۔ پیپ بچانگے۔ یار، یکے برا شرے بلائیں میں انگلش فلمان کنے، ہیرو تچگے منولے توکا۔ منولے توکا ہیرو۔ آ و منول باز مزنیں منول نا، آئی توکا تو یک کمرہ بنائیں کنے۔ گڑا انچے منول ببنی نا، میں جان چھٹی بارا۔ ادا چونکہ اشی چی آپ بھی گوزی، آپ بھی پریشان بھی۔ پریشان بیتے۔ کہ میں چون بگوزاں۔ بچا، آنے انگریزاں نہ بنائیتگا۔ میں کرے انگریز نہ بوتا، انگریز وہ بوتے، آئینا بلائی بلائی منول بنائیتگا۔ اچھا سر، شما گوشے ما ذمہ دار ہے، ما کراچی ذمہ دار ہے، ما لاڑکانہ ذمہ دار ہے۔ منا اے بگوشے، شمارا جب یک ماہ ساریا محکمہ موسمیات گوشتا کہ اور پیداکیں انتظام بکنے، شما چیا نہ کتا؟ اے و ما وفاق ء اطلاع کتا نا کہ ہور بئیگے۔ سر، اور سندھا بئیگے تو وفاق ء اطلاع چیا کنگے؟ تو ابھی تو کمال کنے یار رفیق۔ انو ما ترا را بگشاں برو دورو کے روپیہ، 50 روپے۔ سر، اشی تو کو دورو چیا برے؟ نا، تو سوال تو کنے نا۔ جی، جی، تو گوشے بھائی پیسہ بدے۔ جی، جی۔ سوال ہمیں بھی نا۔ صحیح۔ انو ادا سندھ ء توکا ایک ما کار کنے۔ جی، جی۔ تو لازم ادا مشینری، ٹریکٹری، بنگیاں، تو جی۔ درو پیسہ لوٹا نا۔ صحیح۔ تو وفاق پیسہ نہ دا، ما کجا چہ کار کنے؟ سر، اشانی جندے کرا کوئی پیسہ نہیں۔ بچار، اے چیا وفاق ء اطلاع دیاں؟ جی۔ عام پکیر تو دیتا نا، عام پکیر۔ آؤ۔ ہاں؟ کہے تئی لوگا روپے، 2 روپے واسطہ۔ پنڈگے واسطہ۔ اے انٹرنیشنل فقیر ہاں۔ اے ڈائریکٹ اودا پنڈا، وفاقا پنڈنتے۔ ارے ما گوشاں، اشیا موچڑا لوٹی، کمو مثال کمو مردم شرے دا۔ نا سر، آ جو وفاق آ جو فنڈ کہے نا، جی۔ آ گڑا دروشان نوکے نوکے کرولا، نوکے نوکے گاڑی۔ انا یک گپے من ترا گوشاں، رفیق۔ جی، جی۔ مثال تو شرے بدا نا، ساری گوشی ما کچکی۔ صحیح۔ انی گوشی ما پکیری۔ اڑے ترا اللہ جست بکاں یار، کمو شرے مثال بدے۔ اچھا۔ اے پہ میں مثال بدے، ایک مثال ما دے جی، یار۔ جی، بدے، بدے، بدے تو مثال۔ بس سمجھے وفاق پتے۔ ہم یہ